avec 4 buts marqués, donc le public ne s'est pas ennuyé. En général, le match jette parce qu'on connaît le fils, l'état mais le jeu aérien, surtout sur les balles arrêtées, donc on était beaucoup en danger, même en préparant les joueurs sur ça. Mais malheureusement, tu perds un duel et ça te change le cours du jeu. C'est ce qui était arrivé. Puis on est monté, on a égalisé sur un contre, un deuxième but. C'était peut-être le cas. Les cantadrana parce que comme les dernières buts là, on a les cancunos, c'est pas qu'un tédif. Quand au mal technique, t'as notre maman qui nous dit, est-ce que nous avons une réaction? Moi, je l'équipe dernière qu'on a une réaction. Effectivement, quand t'as d'art de faire le كبير اللي خلى انهم باش ترجع مع الفيش والاورغانيزاسيون ديالهم تبارك الله باش ترجع بالسكور سي با فاسيل دونك اون جينيرال سي ان ماتش بور مو انا بليزون اي تري تاكتيك لي زيليمون دي ليدر لي في الكلوب كي تير دون انا بوحدي ما نقدرش ندير هادشي دونك يا دي ليدر كي تير دون بون سونس معانا لي ديريجون لي كاينين يفون لو ماكسيموم اي بوف با كومبلي هاد لو ديفيسيت لي كاين راه واقيلا سي لو كلوب اللي عنده لو بلوس دو ديفيسيت واقيلا على ما سمعت 16 مليار 16 مليار خمسة ستيلوات ما كملوش لي زيرو اللي باقيين دونك سي تري ديفيسيل سي تري ديفيسيل مي كنحاول ما امكن الاولاد تنقول لهم سورتي دو سو دو سو دو سيت بول اللي فيها المشاكل وديروا بحال هوني بيي هوني بخير وعلى خير اي لي سي لي ديريجون اللي كاينين دابا يسون اون تران دو فير دي زيفور راه واخا يديروا لي زيفور اللي داروا مساكن اي بوف با كومبلي هادشي اللي هادشي اللي وقع لهاد ليكيب سي لا سيزون بلو ديفيسيل عند الرجاء جيسبيغ كو لي ريزولتا سون لا بور كو تي بويس افواغ لو بوبليك نقدو نلعبو قريب للدار البيضاء ما بقيناش كنطلبو نلعبو في الدار البيضاء قريب للدار البيضاء باش البوبليك يجي بحال اليوم غادي يكون انروسيت كي كتدخل ملي كيوليو لي ريزولتا كيجيك سبونسور كيزعم ما كيسمعش فرقه غارقه كريدي اتسيتيرا دونك هادو كلهم مشاكل اللي كنحاولو نجريهم انتيليجيمون كتحيد الكاسكيطة ديال المدرب وكدير كاسكيطه ديال حاجه اخرى انا والبارح في تاس مسالينا لونطرين مطلع حتى السطات باش نشوف التيران ديال السطات اسكي لي فالاب مشيت تما ميرسي قلش لي استقبلني مشينا شفنا التيران تما باش يمكن لينا غير نقربوا الماتش البوبليك ديالنا باش يمكن ليه يجي مالوغوزمون التيران ماشي داكشي اللي غنبغيو وماشي داكشي ديال اللي غادي يبغيو اللعابه ديالنا يفول لي بلوز ديال الفيفس وي Voilà, dit oui. C'est bon, ça circule. Là, ça circule pour eux et pour nous, et c'est du bon football. Sinon, on va jouer à la courte, donc on va jouer à la courte. On n'est pas fort dans ces situations. Donc, je suis là, malheureusement, le terrain, je suis à droite, je suis à gauche, je suis à la casquette du Madrid. Maintenant, c'est mon club, c'est l'Algérie. L'entraîneur peut être obligé de faire terrain avant l'entraînement, mais en dehors de l'entraînement, je suis à la NAS, l'équipe, etc. Allah, il y a été. Thank you.